خدا جي کان مار پوئي، ڀنڻ ٿئي. چيو اڌ ڪلاڪ مون کي سمهڻ ڏي، سمهڻ ڏي. هي ڇا ڪيان، مٿو صفا ڦاٽي ٿو. ابي مزا آئي گا نا بڙو. هاڻي اڄ ڪم ڪا به نٿو ٿيندو. پيو هجي، مان ته چپ ڪري سمهان ٿي پئي. آئي هاء تون ته منهنجي، تون ته منهنجي سنهڙي ڪنوار، تنهنجي منهنجي جوڙي ڏاڍي آ مزيدار. وڃانس ته سهي. تون ڀلا اڄ شبيري سمهي پئي آ. شبيري او شبيري ڇا ٿيو آ؟ مٿي ۾ سور آ پپو. ائي مان صدقو وڃانس. پوء آرام ڪرڻ جو موڊ آ؟ ها بس مان جهٽ سمهان ٿي. ها هل هل سمهه سمهه، مان اندر ويٺو آهيان، ڪو ڪم ڪار هجئي ته پوء مان کي ٻڌائينجانء ها. هل ٺيڪ آ، مون کي ٿورو آرام ڪرڻ ڏي. ٺيڪ آ ٺيڪ آ. اچو ڙي. يار ماري ڇڏيئين. ڪجهه نهين. هي ته بک به مان کي ڏاڍي لڳي آ. هي ماري مائي به بيمار ٿي پئي آ. هاڻي مان کي ماني ڪير ڏيندو؟ ڇا ڪيان؟ پر يار مان کي سدائين جيڪو آ سو خدمت منهنجي ڪندي آ. مان بيمار ٿيندو آهيان ته مون کان پڇا ڪندي آ بار بار ته پپو دوا وٺي ڏيانء، پپو کائيندين ڪجهه، پپو چانهه ٺاهي ڏيانء. يار اڄ جيڪڏهن منهنجي زال بيمار آ ته منهنجو فرض آ وري مان هن کان پڇا ڪيان. هل ته پڇا ڪيانس. ائين مناسب نٿو لڳي ته هوء اتي بيمار پئي هجي مان هتي ويٺو هجان. نه نه اٿ پپو. شبيري او شبيري چانهه ٺاهي ڏيانء؟ نه بس مون کي آرام ڪرڻ ڏي. ها هل. شبيري او شبيري. ڇا آهي؟ ٻه ٽي زور ڏيانء؟ نه تون مهرباني ڪر مون کي جهٽ آرام ڪرڻ ڏي يار. ها هل. شبيري ڊاڪٽر ڏي وٺي هلانء. اڙي ڪهڙو ڀنڊڻ ٿي جهٽ چوان ٿي آرام ڪرڻ ڏي آرام ڪرڻ ڏي ڪا سڪون نه ٿي زندگي ۾. هل سمهه سمهه. شبيري فروٽ آڻي ڏيانء. خدا جي کان مار پوئي وڃ جهٽ کان پوء ڀڳو بيٺو جهٽ کان پوء ڀڳو بيٺو توکي چيو جهٽ آرام ڪرڻ ڏي. ها هل ڪر ڪر ڪر. ها ڪر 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 سمهڻ ڏي ٿو. منهنجي گهر واري اهو ضرور سوچندي هوندي ته ڪو مان جيڪو آهي سو ڪو اهڙو جيڪو آهي سو ڪو ثواب جو ڪم ڪيو آهي جو مون کي ههڙو گهر وارو مليو آهي جيڪو مون سان ايڏو پيار ٿو ڪري ايڏو پيار ٿو ڪري جو مان بيمار آهيان ته مون کان بار بار اچي پڇا ٿو ڪري ته جيڪو آهي هيء شيء ته نه کپئي، هيء شيء ته نه کپئي. هيء وڏي خوش نصيب پاڻ کي سمجهندي هوندي. ها نه؟ هاڻي مان وري به هن کان هڪڙو دفعو پڇا ڪيان يار مکڻ فرج ۾ پيو آهي، ٻاهرون ٻه چپاتيون گرم وٺي اچي هن کي ڪٽي ڀوري ڏيان ته هن جو هانء جيڪو بند آهي نه کلي. ائين صحيح آهي. ائين صحيح آهي. ائين صحيح آهي. شبيري. خدا جي کان مار پوئي ڀنڻ ٿئي. چيو اڌ ڪلاڪ مون کي سمهڻ ڏي سمهڻ ڏي. ها ڪهڙي مهل چئي ٿو ها کير وٺي اچان، ڪهڙي مهل چئي ٿو چانهه کڻي اچ، ڪهڙي مهل چئي ٿو فروٽ کڻي اچ. چيو جهٽ آرام ڪرڻ ڏي. هاڻي ٻڌاء ڇو ڀنڻ ٿي؟ خانو خراب ٿئي. بنڊڻ ناهي، بنڊڻ ناهي، پاڙن پٽي ڪٽي ناس ڪئي. مان پڇا ڪرڻ آيم ته سچي گيهه ۾ ڪٽي ڀوري ڏيانء، هانء بند ٿي متان کلي پوئي. ڌوڙ وجهي پاڻ ڪٽي ڪري کاء، مان وڃانء ٿي. چڱائيء جا چار موچڙا ابا ائين هوندا اٿو جيئن ماکي ٿا لڳن. اهڙي آهي قسمت.